السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ وی خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا اہم پیغام ہے کاشتکاراں دے ناں تے، تے خاص کر ڈیرہ غازی خان، چھابڑی بالا، یارو کھوسہ دے انہاں سارے دے واسطے اے ویڈیو اپلوڈ تھیندا پئے۔ تے کمال مہربانی ہوسی، محبتاں ہوسی، توجہ نال ݙیکھسن، کیونکہ فصل کوں بیماری چمڑیا پئے، اے مزید تساں ݙیکھسو ایں ویڈیو وچ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ وی خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ساݙا خاص ولاگ اے ہے کہ مثلاً اساں اپݨے کسان بھراویں دے واسطے انہیں کوں، اہل علاقہ کوں ݙساوݨا چاہندے ہیں کہ مثلاً ساݙے علاقے وچ دھان، جیویں مثلاً چاول دی کاشتکاری کوں بیماری آیا ودے، اے ݙیہدے پئے وے کہ ہر سٹے وچ میں اتھاں آسے پاسے سارے جا تے پھریاں تے کجھ فصلیں وچ ایہو جہیں بیماریاں ہن۔ مثلاً ݙیکھو تساں، سٹا وی وݙا ہے، داݨے سارے ختم تھیندے ویندے پئن، تلے کول وی ٹھیک ہن، ݙیہدے پئے وے، سارا ایویں اے خراب تھیندے ویندے پئن۔ تے مثلاً تلو اساں لوکیں کوں نظردے پئن تھئی ڳئے کہ مثلاً اے خراب تھی سکدے ویندے پئن۔ کوئی ایہو جیہاں بیماری آیا ودے انہیں کوں، اے سکدے ویندے پئن۔ تاں اساں اپݨے اہل علاقہ کوں ݙساوݨا چاہندے ہیں کہ مثلاً تساں ݙیکھو تے اپݨے فصلیں کوں ونڄ کے ݙیکھو، ایہو جیہاں کوئی بیماری ہے تاں نہ۔ جیکر بیماری کوئی ہے وی سہی تے ونڄو زراعت والے کولوں پچھو کہ مثلاً کیا استعمال کروں۔ تے اے ݙیہدے پئے وے، ساݙے اکثرا چاولیں وچ اے بیماری میں ݙیہدا پیاں، نسرے ہوئے چاول ہوندے نے، انہیں دے وچ اے سکے ہوئے پودے ڈھیر سارے میں ݙٹھن۔ تے ویڈیو وچ تساں ݙیہدے پئے ہوسو کہ میں ݙٹھن کیویں اے تھین۔ توݨے ہک ہک داݨا وی ہو نا، ہک ہک داݨا تھی کے نا، اے پورا فصل ایویں تباہ تھی ویسی۔ اڄݨ توݨے تے چھوٹے ہن۔ جیڑھے ویلے پورا چاول پک ہوسی تے کتی سٹے خراب تھی ویسن، تہاکوں بعد وچ پتہ لڳسی بھئی ساݙا کیا نقصان تھئے۔ تے اساں پہلے سپرے کرݨا ہا، کوئی دوائی زراعت والے کولوں پچھݨا ہا۔ تے میں ایہو آکھݨا چاہندا اہل علاقہ کوں، اپݨے فصلیں دا خیال کرو تے زراعت والیں کولوں ونڄو، ایں بیماری دا کوئی علاج ڳولو، کوئی سپرے، کوئی دوائی ایندے واسطے ڳولو، ونڄو تے یا اے فصلاں تباہ تھی ویسن۔ تمام اہل علاقہ کوں میݙی اپیل ہے، اپݨے فصلیں دا خاص خیال کرن، کیونکہ تے پورے 6 مہینے اے محنت کریندے ہیں، ولا اے فصلاں ایویں ساݙے کولوں تباہ تھی ونڄن، برباد تھی ونڄن، فائدہ کوئی نہیں نا۔ تے تمام اہل علاقہ کوں میں اپݨی طرفوں آہداں تے تساں ونڄو کوئی زراعت والے کولوں پچھو تے ٹھیک ہے نا۔ پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ السلام علیکم۔